إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون ورسو مالا يسكو صوبها ورسو أرورا ورسو أرورا ورور وين باني ديها يا مدحوينيه إني حسر شيخ محمود إما كوا عريسين يهي قرون كي ديارها ديارها إبولي إتناشنال بفردية مدحوينيه إني ولا بهدري صوماليا ولا بهدري ويهي عن حالة كدقيي يعني شري كدقيي ee la meesha bahdilaad ba ka dhacday dad badan oo Soomaaliyeed bay soo wacay oo yiri waxa sheegay waxa kama jiraan maanta meel aragtaan in madaxdi Soomaaliyeed lagu bahdilo magaalada Addis Ababa halkaas oo shirka midowga Afrika uu ka furmayay warbixin badan baan idii hayaa madaxweynaha waa la talinayaa tala soo jeedin baan u seenaya aragtiyada fiyoob ee umada Soomaaliyeed ka guuxaysa ayaa madaxweynaha la wadaagaya soo dhawaada muqaalka si shargareey qaabka wax u dhaceen iyo qaabka madaxweynaha iyo waftiisa loo bahdilay ayaa idin ka warbixin doona Soomaalidu waa inay wax fahantaa weyn dhagaha furtaa weyn wax maqashaa waa inaysa arrimaha internalkooda gudahooda kaliya aan ku mashquulina arrimaha kale ee externalka ee arrimaha dibadda waa inaad ku mashquulshaan waa inaad fiirisaan waa inaad daawasaan si adduunka kale ayaad adduunka kale sidee u nooshiin waana fiirisaan warbixin baan idin siinayaa insha Allah si shirkare muqaalkan Melder Garcia Melder hadii aan xaqiiqada iyo ruuta bandhigo micneedu ma aha in Xasan Cabahay micneedu ma aha in Xasan diidanahay micneedu ma aha in Cabi Gooni Xasan qabo laakiin waxa weey fact taal dunida inaynu aragno oo maqalo weey hoggaamiyashaynu waxyaabaha ay ku kacaan kii wax wanaagsan inoo sameeyna waa alxamdulillaah kii wax xun sameeyna waa waa umada u bandhigna weey waay wasaaradda arrimaha dibadda Soomaaliya ayaa waxay soo saartay hadheer war qoraal ah oo markaas ay ku cadeysay in lagu bahdilay hamaamuskii ay qaranka Soomaaliyeed u lahaa in Itoobiya ay bahdishay oo hamaamuskii qaranka Soomaaliyeed u lahaa war si shirkareey war qofka Soomaaliya shirkareey qofka Soomaaliya dhigu weyn su muqaalkan u gaaro wasabada ugu shirkareey gruubada ugu shirkareey meel walba ugu shirkareey Xasan Sheekh Maxamuud jilicsan jilicsan haatay madaxweynuhu waa jilicsan jilicsan haatay oo aan siyaasad wax ka fahsaneyn oo aan ka baasitigeeda lahayn war waxyaabahan la yaabanay waxwey warrinkani shan sano horena madaxweynuhu soo ahaa shanta sano waxaas laa cashar buu ka bartay warrinka maxaa ku dhacay war madaxweynaha masiir baa laga hayaa war madaxweynaha maxaa ku dhacay maxaa sida u bahdilay maxaa sida u bahdilay madaxweynaha war dal dhan buu madaxweyne u yahay war shacab taageer buu madaxweyne u yahay war dhul kheyraad la wayuu madaxweyne ka yahay war dal hodan wayuu madaxweyne ka yahay war dad dadkiisu islaamiyihiin buu madaxweyne ka yahay war dad dadkiisu ay waxa weeye quluubtoodu ay ka midaysan yihiin difaaca dalka ayuu madaxweyne u yahay hagu madaxweynu ka bahdilan yahay war waxa wax la qaadan kara maaha Soomaaliye waxa dhacday shalay waa anigii idii sheegay in la bahdilay madaxweynihii waani idii ka warbixiyay garoonkii waxa ku soo dhaweeyay shidde baa ku soo dhaweeyay oo guddoomiyaha bankiga Itoobiya laga dhigay hadda wasiirka maaliyadda ma halkaas bahdilaad halkaas ka bilaabatay hadda ka hor wasiirka sida war saxafadeedka ay ku soo saareen wasiirka wasiir dowladaha arrimaha dibadda ayaa tagay isagana waa la bahdilay laakiin isagu wuu qarsaday bal dadka waxaan rabaa inaan idin sheego bal ilaahay baa ku dhashay balukaadii waxa rabaa inaan idin sheego bal kan wasiir dowladaha nichees haaday oo nagal haaday wey Xasan Sheekh Maxamuudow iyo Ibraahim Isra Xamse Cabdi Barre iminka xilka ha ka qaado xilka ka qaado bal haddii sida lagu bahdilay muxuu madaxweynihii isaga ugu soo lugooyey muxuu runta ugu sheegi waayey isagoo wasiir dowladaha haddaa meeqaamkiisi maanta la marin madaxweynihii qaranka inuu bahdilo agfiiri qabbu ka ahaa wasiir dowladihi meesha laga bahdilay maxaad madaxweynihii qaranka aad ugu soo lugoysay maa tiraahda madaxweyne ana waa lay bahdilay adigana ayaa lagu bahdilin qaranka asaanta qaranka la bahdilay dib u dhig maxaad ugu wara weyd ha arrinta ceebta la taala xaweyn shalay shidda soo dhaweeyay madaxweynihii waan idin sheegay meeqaamkii hamaamuuskii ugu hooseeyay baa lagu soo dhaweeyey ceebta taala xaweyn maanta shirka waa talaga qayb galayay hoteela la degana hoggaamiyaasha hoteela ay deganaayeen madaxweynuhu madaxweyne kasta gaari buu leeyahay protocol gaar gooni uu leeyahay ciidan staff gooni uu leeyahay oo hamaamus la mariyo madaxweynayaashi kale ee Afrika ninkasta gaarigiisi baa yimid ninkasta gaarigiisi baa galbiyay xarunta mid oo Afrika u aaday madaxweynayni waxa la yima taqana
كلي ما بيحي كرتين قف حبسي كل شنو كلا قف حبسي كل شنو كلا ما بيحي كرتين بل ما بيحي كرتين استافكي يبقى رجالكي نحيودي صومالي دي حبشة دي بان قريها سوقا طوه هبكا باسولان سفرطي او باسولان سوقا بايستي ما بيحي كرتين ما بيحي كرتين ما بارا صعب بايسو مينو مدحوني قران كاين مينو ماموس لهاين إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون ومدحوني قرنك صومالي مركي دم إسماعيل عمر جيلي ولا هذي قالي إسماعيل عمر جيلي إيه جيي محاكو شجع حروت ميدو أفريقيا إسماعيل عمر جيلي كسر لابطي بمدحوني إنه يمد أو قاري ولو و و درقي ما لقو صار درقي يا هلت ما لقو صار مدحوني على حلو حوي بهدل مش قد بيسوي مدحوني اللي جرسيو واي حرطت ميدو افريقيا على طول بل نيك لما حدو اركتين ليه هي وسياسي هي ديارات خاصه ومدعوناها الصومالي ليه هي بولي ما يتفردي دا بولي ما يتفردي دي حدو اركي سوان هوتيل كسكبين ان بهدلات دي اكو بلاوطي محو قان عدو قالوا واي ما يقان دبا بهدلات دي تسمحا وسكناتي مو قرانك يجي دهو مو دوله شركة يا فركودو فتوب عيدك الموسيقي ما دو مصرين قاري اسمع العمر جلا قاضي ماشي مدو وافق على سقوطي ماشي وافق فرت بالحوين هي اتوبيا بط اذا كي يلي مينو ويبهد شيء اتوبي ما موسيقي ما مصرين اتوبي فلان فلان اتوبي وروحة وروحة هاسي وحب الشيء ما يسو نكو مركو مقين هاي وديان كي ستغو ولوكي ستغو بسمع اللي لان المرتو قطعي هاسا لو فيريو حال الغبار حتى مدوي أفريقيا حتى كمل في العلن هل وضن وكفر عليه أو كهذا هذا القصة وشيء دي أو كحمة ما مترت سببت عوي إيطاليا مرتين لوي مركا ملح وينه بهدل باكل عاي جران كي وكسر بحي هوتيل كي وكسر لابتي إمك أنا يدلها اللي يحكسوا لي إنترنت بولي ترش عليه بربسوية يا ردي ما تك عيسى ملح وينه وعريسية وحاقي والله حتى وحلا شيء نقوم يوصلي وسهدان مودي سهدان مودي توبيان حبشو وما إماتين مدعوين الصومالي دوي مركا سؤال سويدين تبغى تحول تدك سويديني سوهم حقوق الدور وارن تدك شعبك نوع سويديني يعني ما عاد كدونت محقوق الدور وارن وارن بدك جوا هيستا أقول لك هاي قب هيستا الدور ينو أقول لك هاي حقوق قبضه وبدا يرتينو إنه حول يدل كل حقوق قبضه الدور ينو أريمه هاي جودها كلا قبيو دورها هاي كلا قبيو سوى بدلك سويدك تي الدور مين أفريقيا مين أفريقيا وين قبل عشر absolute العيب وي دتك وحوي وحا مقلسري مياشاسي ووضا أولو أولو قاعدة مرها إذكا بالوسير كان دولهان حتى كون لغو بهدلي أتسببا محومي حولا وقري مياني مشيني صومالي هدي وسير دولي لبهدلي إنو مدحوني يكسوه قامي مياني لسيقى لغو بهدلي مياني خرر هاين مياني مشيني هاين مياني وشهده قال لغال هاين إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون إنا لله و إتوبيا ما تعب عليك رعلك قعبا نغير دي صومالاي قعبا ولي بحصر محمود كاير دي الدولة دي أو دقان بهدلاد وعود الشي كاين ولا غووسو تودي ميتكي كاياتك ها قال راع وعودك وكفي عاي هاي وإسد الله اللي ما يقان قبكي صومالي يدبدل فرماتك ينو كنبت ومدحونا صومالي ده وصدقا كهلا وقبله إدي معارضينها معارضات لكن مدحوين فرماتو وحانين قبله أو حوي صومالية قالبا وحوي أكرة ترتبا أو دانو قرى صومالية بانهاي وحوي وان قالن عقورسي وان بهدلات قالن وحوي أبسل عبا كنت مدحوين هنا مانتا بهدلات أسنا كنا عادو وانو حالي ما قلت لي وركتشو وركتشو واتاو كنا عادو كنقول حسنون حسنون الله شغيستي بهدلات دا يقعدا كايد دي كنقول صومالينا عيباسي بيش عالم كان عيباسي وحوي ادي لو كولا كل ما عملسي مدحوين وحنو قادو وحو اتوبيا حريرك وقوتي واي حقبا صوهلا اتوبيانكو وحرير في عنا الاماراتك مدحوين الاماراتك شن مليم بشي كاقاطا وساك خاص واه شن تام مليم هدو اتوبيا وحريرك وقوتي سي ايضا اسكود الامارات ايو شنتا مليون بو نفسي دالكي صوماليين شنتا مليون بو قرنكي صوماليين نفسي شنتا مليون بو دول النموين صوماليين نفسي شنتا مليون بو نفسي بردي يبري صوماليين موسى ما توا باشالايا موسى بيحي يتباد داركي حسنة حيات ايه تالك الدرنات
اخاتمه صوبر بروسي اخاتمه قيب محابيس كان يتي قيب عيد هوس مرتاي كان يتي يقيل هوب كده فرطه ما انت روشك قصليا هاي موزة ما انت روشك قصليا سيدا لو يبه الدلي روشك قصليا سيقوا حوي يسوي دواء وشقد يسوي وقوش يسوي تاسواتا مركا حوي والقبيالة دوح ونقصر معها حسنا دي قبيالة كنت تغيرسي يا داد هي اللي كنت تغيرسي حسنا وكا عم قال سير اي احتاج ايه للريب حصوات هدير اتصوا وتا بهدلات انا كسو قادنا سومالي ودو بهدل هويه ما بهدل ابقى لما بهدل سومالي ما سومالي ودو بهدل كاي كنت اغيري قبل كان الله يا قبل عمر شيمه انا وحنا وحنا تاغير وحا وي وحنا تريا وهو قامي صوبن هو قامي في عن سومالي واديغيا قرنك واديغيا دنت دلك واديغيا با انا مهمه او قبله او ان هوس فيرينا كور فيرينا تصلوا بانا أدينا قبيالة حنا هوسا حتى على كورة يا الله زورته فرماتوا إني مريحان وضرارة صح سومالي هو جميل سومر وانك هو أنا سرايا حاجة قبكة ها دليل كلام حسكر هذا دليل كلام حسكر هذا أنا ولي دليل بدن بارو قام فرماتوا دليل بدن بارو قمنا لكن سيد قبكة ما كانوا كهذا القب سومار قب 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 والله مواد نوا وطن نوا وحكي لي اللي كان يقول دليل كلام أوه دن تهيرك سمع قون أما ضرارته أما مريحان ده دم تغير كده وسخش قنصرين سومالو بوي تكش قنصرين لكن هو موادن وانين هدي على كورة ياي قب سوماليات يا هناك سوماليات قب كأنه سومالي كله نادونك نكسو أيوي كي كفر عيا كي كنا عيا إن لله وإنا إليه راجعون حسن هلك سوي هداو تلا سو تشيدني هذا حسن هلو جيو حسن شبك وكور نهينا كور عضي عبت أنا سومالي ويسو هدي لقلا وكود تشيدنا أبدال لكم مرتين هوين لكم مرتين كلي صوما يود بعد غلا خطرته مدح ويني مدح ويني هاي سبهد دين إلهي بنقول هالشيء ومد صوما ليه بهد دين وأنا جه هن بهد دين وقرن كه بهد دين والدولة نمر له بهد دين وعوي هناك الدولة نمر صوما له بهد دين ما كان حمل كوسو لابد تلعبوا ينقاد لما أنتم تمان كوني عسكري توبيا إنك صوما لك كوسو وضك كسر وضك كسر حكبة حا وضك جاي هدي على كورة دلكو دي كوري ها دلكو دي كوري وقو قلب كاسي قلب كلابات لما حريرك أوتر إتوبيا إتوبيا حريرك أوتر وحتى راي إتوبيا حريرك أوتر سفارة دون وعائري كل عبت مجال ديني كله كل عبت دلكيني سو هاك سلامة ديالة دي إتوبيا إيرلين إتوبيا كلها هنا هو ذا كسار لما ديجان كصومالي ذا أوتن يمجالين كصومالي يجرون كصو جرما الصومالي هل جرون أي كسب ديك تيجي خدك بخسارة ما خدك بخسارة ما هو ده وجوه يدنا حرر كوتر رصد ده أما شتى كان عصي كلا الله أبو واي إذا صومالي إذا صومال أريت كلا واحد فرطة جلكي صومالي قلبين نفر جلكي صومالي قلبين لوكي صومالي قلبين مقن الدولة النمذجة يدث كينا يشعب كينا كم قن فرق الكاسنا أوجد بمحكمة الدونك ها لولك لول صوماليات بوها تذكر ستة صوماليات وعي دولة النمذجة صوماليات بوها مون قبان ويدي باتي سيهين عدو يتو بقول مليون حمارة أو حواشية أي دول فرد ده أنت هدت سبسيت أنت هدت سبسيت والله وبالله وطلعه فين تبغى حويير له فطور الخروف الله كل صوماليات سومالي قلبي ده فرطي سومالي قلبي قلبي ده فرطي هدي على كور أردت ديارة إتوبيا رانا حديد سفير كور عايز يحررك أول ترتين يا أردت قلبي سومالي قلبي ده فرطين والله بالله فطور كور فلها دم المسيح ده مدح وين براء مدة كده واي وسير كريم هذي بدل ما قاعد واي واي وسير وسارد ده يدهم من حرارة هن أدن وحوي سياسة ده أريمه هدي بدل سومالي ده ما أنت هلك نمر إنه أجن هاي يو حوي فرجلين تلا نجوا هيو يدل كان قيب كمان اللي ربوا حوي هديلا كوري إن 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 حوي لفرجشته واي وسارد أريمه دمته ما شو كم قطع واي وسارد أريمه دمته أي بس خسوب بنائه أنا وسيب دولة وكبهد لي وكوقري متى كان معه كوقري هدي سال بهد لي معه كوشة جواي معه كور ما أنا شو لو أتسوى كلها كسمها كلها أتسوى أديس ما نصعد وسارد أنا مقعد أنا تكلم أود الستين لولك إتوبيا كهرمان قاتم والوهاي يسيرع وين لولك أود الستين وحن أبا حن هاي مدح ويني قالك مملكة وسمنت أود الستين إني دق دق وسيب دق دق أدوهر جيس
oo adiga Ismaaciil Umar galayna saka shaitaan sidii xuduudka Djibouti loo soo gelin lahaa ciidamadii Soomaalida wariiba ciidamada federaal loo soo gelin lahaa ah ciidamada federaal loo soo gelin lahaa sidoo kale ciidamada SSC qaatumana ciidamada kale federaal aad ku xujin lahayd ah awooddaada Soomaal awooddaada ma aragtid problem ku haysta away awooddaada gacmaha ku jirta ma aragtid qosol ha qosol madax wari ruwaayadii qosol ka tagtay أبي واد ديار قروي وان الدقال دياروا وان الدياروا كونفلكتيغا أرميسا قدها كتسا إتوبيان كدحوه ده إنو صومالي كتشي ديو أو موصو وان الدياروا وان الدياروا مسكاح إتوبيان ك إنو تشي ديو أو عدو صومالي قدوه أبي وان الوحوية ديالة كوري وان الاسقاوية والدياروا إنو دقالما سياسة سيبالو سيسان هو ده عديك محا عردت أود الستين محاد وحوي أتكتب على سلطة محاد أود الدشين لا هذا محاد وسعر ده يمهد بدون مقع أولاد محاد وقولي الصومالي بقول كم سديت الصومالي الربانة هذا سد هذا وأنا مرافق الله أنا ما شغل هذا ما له حول رتب كوشة قرر رتب كوشة قلنا صومالي نور بهد الشيء قرن كصومالي نور بهد الشيء دول نوين صومالي نور بهد الشيء هنكي صومالي أي الهين هنكي صومالي أي الهين نور بهد الشيء إنت تلان كوسو تشيدي إقالك صومالي قلبان له إقاود الستين له إيو حوي سفيرك إيتوبيان كادو عايرسي إذا ما إيتوبيان كادو كادو كسارتين إيو ديارة إيتوبيان لان ودك كادو كسارتين وقت كم ممنوعين وحوي يا ديال الكورو يا هاي إنت تلان ترابيون قادين فشل بات كل مانسا أبي نوي كسو سعودة إسي موسى ميل لغا حيا ودو وقوال كاودة أي إيمانا يان هل كاسو دولتوس ملي تركوسو بندقيا سيتوسو بدولو ورقيا هذا انت فعل او قادنا انت فعل او قادنا absolutely waxa weey waa xaal dalku xaalad adag bugraya Soomaali maanta waa u maalin madow bayno tahay aad baan uga xumahay ninki Soomaali ee maanta ninka qabiil ku riixaya anuu ma qawataas xasawani Soomaaliyeed hawiyahaadu waxa islay abgalahaadu laakiin wuxuu weeyaa shatigi qaranka Soomaaliyeed uu weeyahay meel xun buu la galay meel xun buu la galay waana lagu baahdil hadda garoonka booliba ku sugan yahay isagoo saala isoo qamaysanaya waxaan aqsan buu maanta garoonka booliba ku sugan yahay waxa lagu sameeyay haway waa intuu ka maamarsanayay waqooyiga Soomaaliyeed inuu si cadaalada oo daacada u wajaho weey Xasan Sheekh Maxamuud laakiin uu ka warwareeyay darbaaxadaas maanta u qoreen inay ku dhacdo taasina waa taa Soomaali maanta oo maalin madow Soomaali hay'ad is taagto si dalkeeda ay u badbaadin lahayd qarankeeda u badbaadin lahayd ninka wadanka waxa weey laga qaban lahaa Sheekh Maxamuud hadaan u sidan hadar wax ku wado aan wax ka badno insha Allah khayr badan Soomaaliya diyaar garowdo hal diyaar garowo insha Allah intaas aan ku soo gabagabeynay khayr badan.